پروردگار عالمی سے دی سناخ نم پوف چو سیاننگی فریم دی سمندر ناڑگم سنف چو سیاننگی فریم دی ساری کائنات پو لیک سی بیوچن چو سیاننگی فریم دی سے بیوچن چیف چو سینا پروردگار عالمی سی یاننگی دل و دماغ بکا یاننگی عقل ناشا بکا دستک چی منن چی کسل بیوس یا ایوہ الانسان ما غرک بربک الکریم لے انسان نسی کھالا اتنا خوبصورت لیک سی بیوچن وجود چی شزبیس سوچ بیلا فکر بیلا دل و دماغ چی عطا بیس تلامی پزخ و لیک سی بیوچن نعمت چی شزبیس لیکن می نعمت پوی یانگ سے قدر مبس می حکم کنی خلاف استعمال بندوس مسی من فیت پیتی میگی نعمت کو تمانی چھن کو یانگ اسی فلم چیل دندوس منکرات چلال دندوس خدای حکم کنی خلاف استعمال بندوس لیکن می شان کریمی لچکتوس نسی دروں تک کریمی کو جربا وچو فمت نسی آلا کان زخوس نا زخو چھو نعمت چیش زیویس لیکن یانگ سی دو یہ قدر مبیس یانگ سی منکرات کو نسنا بندوس یانگ سنگی حکم کنی خلاف ورزی بندوس یالا ینفے لکفے انڈیائی خلونس نا بندوس یہ نعمت پر یانگ سی قدر مبیس لیکن نشان کریمی لفتوس نسی دروں تھوڑی من یہاں بٹوا مچوکس نسی یہاں دروں تھوڑی من میرس نینا سماعتی قوت کو مفیوس نسی یہاں زبان چوک کو لیک سی بیرچن نعمت چی شزبیس لیکن یہاں سی دے نعمت کوئی قدر مبیس می حکم کنی خلاف ورزین و استعمال بندوس دی زبان کو نی لیک سی بیرچن برن کنی خلاف استعمال بندوس دی زبان کو یانگ سنگی صحابہ کرام کنی تبرائی خلاف استعمال بندوس تبرائی فری استعمال بندوس دی زبانی نعمت کو یانگ سنگی علماء کرام کنی خلاف استعمال بندوس دی زبانی نعمت کو یانگ سیری ریچنی اتنا ام خلاف استعمال بندوس لیکن نشان کریمی لفتوس نسی دروں تھونی من گری زبان کو تھنے فرفمت لے انسان نسی آلا لقوی طاقت کو شزبیس دین و انچی سا شزبیس جو فری شزبیس کی یانگ شیشار کو تار منی رخنا مدد چی مقسم سے لیکن انسان یانگ سی دی نعمت پوی قدر مبیس نی حکم کنی خلاف استعمال بندوس یری لقوی مظلوم کنی خلاف استعمال بندوس یری لقو جنمی سزگت کنی مادو فلبینو استعمال بندوس یری لقو مظلوم کنی خلاف استعمال بندوس جنمونی سگت کنی کا کنی استادو فلبینو استعمال سوس جنمی میوی مال کنی کا لقو تامینو استعمال سوس لیکن نشان کریمی نچکتوس نسی دروں تو من کری لقو چفمت لے انسان یا ایوہ الانسان ما غرک بربک الکریم لے انسان یالا چیزوں فن یالا سوچی گسی چی چیز گسی دے پروردگار رحم چنزار کو نہ تھاری